صاحب تون اسان جي علائقي جو چڱو مڙس آهين تو وٽ ميڙ کڻي آيو آهيان مهرباني ڪري مون کي ڪٿان رشتو وٺي ڏي اڄ پنجون سال آ ٻوٿ کي هاري صابڻ سان ڌوئي ڌوئي ٿڪجي پيو آهيان وڏا وڏا مهنگا فيس واش به هنيا آهن پر مجال آ جو ڪٿان رشتو اچي پاڙي مان ڪٿان دول جو آواز اچي ٿو ته سڄي سڄي رات ننڊ نٿي اچي. اسان جي الئي ڪڏهن ٿيندي شادي وڏا مهرباني ڪري مون کي ڪٿان رشتو وٺي ڏي نه ته مان پاڻ کي بلڊوزر جي هيٺان ڏيندس. اڙي او حبشي حلوي مهانڊا ڏسڻ ۾ پريشر ڪڪڙ جا مهانڊا اٿئي. بابا اڄ جو دور آ ماڻهو ٿورو پنهنجو پاڻ کي ٺاهي ڪجهه فيشن ڪر پرسنالٽي هڻ. پوء توکي رشتو ملندوئي بابا. صاحب فيشن جيڪي مان ڪيا آهن توهاري ڏاڏي به اهڙا فيشن ڪونه ڪيا هوندا. هر هفتي ڊرم ۾ کار تيل وجهي پاڻ کي ان ۾ ٽوٻا ڏيندو آهيان جيئن ڪلر اڇو ٿئي. وارن کي سن سلڪ شيمپو کان سواء ٻيو ڪو شيمپو اصل استعمال ئي ڪونه ڪيان. باڊي بلڊنگ به ڪندو آهيان پر تڏهن به رشتو نٿو ملي. منهنجو فوٽو رشتي لاء جنهن ڇوڪريء کي ڏيکارين ٿا اها ڇوڪري فورن چوي ٿي ته هي اسان جو چاچو آهي. هل ته يار اسان غريبن جي اڌ زندگي ته ائين ئي تباهه ٿي وئي آ. مس مس هڪڙي جڳهه کان رشتو مليو. ٻه ڏينهن پهريان منهنجو نڪاح هيو. ٿيو ائين جو نڪاح واري ڏينهن پاڪستان جي ٽي ٽوئنٽي ڪرڪيٽ ميچ هئي. شادي هال ۾ ملان جو انتظار ڪري ڪري منهنجا پاسا سن ٿي ويا. پر مولوي صاحب ڪرڪيٽ ميچ ڏسڻ ۾ مصروف هيو ان ڪري نڪاح پڙهائڻ ڪونه آيو. ويهي ويهي شام ٿي وئي. بابا مون واري سهري مون کي پادر هڻي ڀڄائي ڇڏيو. هاڻي وڏا مهرباني ڪري ڪٿان منهنجي لاء رشتي جو بندوبست ڪر. نه ته مان ليٽر پيٽرول پي ڪري پاڻ کي باهه ڏيئي ڇڏيندس. ڪمائي آڱوٺو ڪونه آيو آهين، توکي رشتو وٺي ڏيان، وجهين پرائي نياڻي کي مصيبت ۾، هي اهو دور ناهي، پهريان چار پئسا ڪمائي ڏيکار، پوء رشتو ملندوئي، جاپاني ڏيڏر مهانڊا. صاحب تنهنجو هيڏو سارو جڳ جيڏو منهن آ، توکي رشتو ملي ويو، خبر ناهي مون کي ڇو نٿو ملي. باقي ڪاروبار جو ٿورو مسئلو آ، ظاهر آ شادي ڪندس ڏاج وغيره جام ملندو، ڪڏهن بيڊ وڪڻيو، ڪڏهن سون وڪڻيو، ڪڏهن الماڙي وڪڻي ڪري اهڙي طريقي سان گهر جو خرچو هلائيندو رهندم. ايتري تائين منهنجا پٽ به جوان ٿي ويندا، اهي ڪم ڪار ڪري سڄي گهر جو خرچو پاڻ ئي هلائيندا، مون کي ڪهڙي ٽينشن، وڏا تون رڳو منهنجي ڪٿان شادي ته ڪراء.